دنیا بھر کی طرح بلوچستان کے تاریخی شہر سبی میں بھی بلوچ کلچر ڈے کی مناسبت سے جرگہ ہال سبی میں پروقار تقریب کا انعقاد کیا گیا۔ پروگرام کا افتتاح تلاوت کلام پاک سے کیا گیا۔ لوگوں کی بہت بڑی تعداد نے پروگرام میں شرکت کی، جس میں بلوچ نوجوان، بزرگ اور بچوں کی بہت بڑی تعداد تھی۔ پروگرام میں بلوچ برادر اقوام نے بھی بہت بڑی تعداد میں شرکت کی۔ بلوچ نوجوانوں نے سر پر بلوچی دستار، بلوچی لباس اور بلوچی چوٹ تن زیب کیے ہوئے تھے۔ بلوچی پھلیں براتاں، شوار مئے بلوچی مرشی ثقافتی روش باز باز مبارک با۔ دنیا ءِ ہر ہندا کہ بلوچ استاں، ہما کلیں بلوچاں، بزرگاں، ورناں، مئے دانی بلوئیں چکاں، ہما کلاں ہمے روشاں مبارکی ءَ دئیگاں۔ اور من سمجھگاں کہ ہمے مروشی ثقافتی روش کہ مئے استیں، ہمے وجہ اش دی ضروری ہے کہ ما وتی ہمے روشا گیر آروں، ہمے روشا منائینوں۔ پچے کہ مئے آگ والی آوخیں نسل کہ استاں پہ بیتے، آنی واسطہ دی شے ضروری کہ مار گنداں وستاد باں۔ آں دی سمائے کفی کہ مئے بلوچی، مئے علاقائی، مئے قبائلی رسم، رواج، ویس، نند، نیاد، ہمشانی بارہ ما ہندی آگاہی بی۔ اور ما وش چینل ءَ دی باز گوشئے کہ منتواراں کہ آیاں اے روایت مئے ملک اندرا اور بلوچستان اندرا ایر کتہ بلوچانی واسطہ۔ نی ماشاءاللہ ما سمجھگاں کہ دنیا ءِ ہر ہندا کہ بلوچ استاں، آ ہمے 2 مارچ ءَ مئے ہمے بلوچی ثقافتی روش ءَ منائینگاں۔ ما یاد کیا کرتا دوبارہ شر کلاں مروشی ئیں ہمے روش ءِ مبارکی ءَ دیاں۔ شمئے باز مہربانی، وش چینل ءِ باز مہربانی۔ ثقافتی دن ہے کلچر ڈے بلوچ کا۔ ہم سارے سال میں تیاری کرتے ہیں کہ اللہ پاک خیر سے یہ دن لائے۔ آج ہم اپنے ساتھیوں سمیت کلچر ڈے منانے جا رہا ہوں اپنے جرگہ ہال سبی۔ ہمیں بہت خوشی، ہمارا مطلب یہ پرانے حساب سے صدیوں سے ہمارا بلوچ کا یہ ثقافت ہے ہمارا، انشاءاللہ ہمیں اس پر فخر ہے۔ آج ہم اپنا کلچر ڈے منا رہے ہیں۔ آج 2 مارچ بلوچ کلچر ڈے ہے۔ ہر سال ہم سبی میں 2 مارچ بلوچ کلچر ڈے مناتے ہیں۔ یہاں سبی میں بہترین پروگرام ہوتا ہے۔ ہم سارا سال بلوچ کلچر ڈے کا انتظار کرتے ہیں۔ ہم اپنے ثقافتی لباس میں آئے ہیں۔ 2 مارچ بلوچ کلچر ڈے امن، محبت اور بھائی چارے کا دن ہے۔ بلوچ کلچر ڈے کا منانے کا مقصد بلوچ نوجوانوں کو اپنے ثقافت سے آگاہی دینا، تاکہ آنے والی نسلیں اپنے قومی ثقافتی دن کو بھرپور طریقے سے منا سکیں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ یار علی گچکوری، وش نیوز، سبی۔